ناظرين سنڌ حڪومت طرفان مٽياري ضلعي ۾ مهانگائي قيمتن تي ڪنٽرول ڪرڻ لاء جوڙيل ڪميٽي جي چيئرمين صوبائي سيڪريٽري تعليم اڪبر لغاري جي زير صدارت اعليٰ سطحي اجلاس ڊي سي سيڪريٽريٽ مٽياري ۾ منعقد ٿيو جنهن ۾ رمضان المبارڪ دوران مهانگائي اگهه تي شيون وڪرو ڪندڙ واپارين ۽ دڪاندارن خلاف سخت ايڪشن کڻڻ جو فيصلو ڪيو ويو. اجلاس ۾ deputy commissioner Matiari Syed Jawad Muzaffar قيمتن تي ڪنٽرول ڪرڻ، بچت بازاريون قائم ڪرڻ ۽ ريونيو آفيسرن طرفان رمضان مبارڪ ۾ مارڪيٽن جا دورا، شين کي مهانگائي اگهه تي وڪرو ڪندڙ دڪاندارن جي خلاف انتظاميا جي ڪارروائي متعلق تفصيلي بريفنگ ڏني. اجلاس کي خطاب ڪندي chairman price control committee Akbar لغاري جو چوڻ هو ته سنڌ حڪومت مهانگائي تي ڪنٽرول ڪرڻ لا سڀني ضلعن جي لا پرائس ڪنٽرول ڪميٽيون جوڙي ڇڏيون. اجلاس ۾ ايڊيشنل ڊپٽي ڪمشنر 1 منظور لغاري، additional deputy commissioner 2 Syed Jandi Shah, deputy director information Muhammad Sabir Kaka, district food control Ehsan Ullah Kori, assistant commissioner Matiari Adeel Ahmed, assistant commissioner new Saeedabad Ali Shan Malik, مختيارڪار مٽياري پرويز ملڪ، مختيارڪار هالا نصرالله چاوڙ، مختيارڪار new Saeedabad Irfan Almani, inspector market committee Matiari Waqar Mangwaro, inspector Jamshed Rajput سميت market committee bureau of supply ۽ ٻين آفيسرن شرڪت ڪئي.